مطلب هاڻي هي. هي ائين سمجهه ته اسان جو جلسو آ. ها. هي سڀ خواتين و حضرات ويٺا آهن. ها. هاڻي تون انهن کي پنهنجو خطاب ڪندين. ايترو خضاب ڪٿان ايندو پٽ؟ خضاب نه خطاب خطاب. اهو ڪير آ؟ ها معنيٰ تون ڳالهائيندين ڳالهائيندين. اڇا تقرير ڪندس. ها تقرير ڪندين. ٺيڪ آ هاڻي معنيٰ ڳالهايان. ها ڳالهاء. ابا تاڙي تاڙي نه وڄائجو نه وڄائجو ڪون ٿا وڄائن. ڪنهن وڄائي تاڙي؟ الائي نه ٿو. او ادا سيلفي پو ادا سيلفي پو لهندو پو. نه مان ڪيڏي مهل ڳالهائيندس مونکي اهو ٻڌاء ڀلا. بابا تون ڳالهاء نه سڌو ٿي ڳالهاء چيو مانء. ادا هڪڙو منٽ يار رش نه ڪر. تون ماڻهو ويهار مان اچان ٿو. کي خطاب ڪرين تڪڙو ويندين. هاڻي ڳالهائڻ ڏيندين ته ڳالهائيندس ري. ڳالهاء ڳالهاء. دوستو. اڙي چريو ٿي ماڻهو ئي ڀڄي ويندا ايڏي رڙ ڪبي آ. ڀاڳي. ٿورو ائين چئو دوستو اخلاق سان. پيار سان. ٿورو.